هوغان كسر حزب معارض كاوي مشرحة جدا مدحون إنما حزب ياسين جمال علي حسين حل ربانه وقال سرادين سياسين أيامات سهر سرالوسو دوي تاجر يال كسر دقرتي حزب الحاكم ككل مية حفلة سهر سرالوسو قوان قابي ولوسو دويني تاجر ياشن هيا كدع ذهو تلك السلامة مقالة دهر قيسا وحانا مدان شاسيق لتاجر ياشن لوسو دويني يكهر لي مياها قول كساحي لحزب عدامي دي دريال كأخوض أحمد ياسين وحانا شايتين سيد كل يلاب وسو دويني أن تاجر ياشن كسو بيري حزب عدالة دي دريال كا سمالة وحكومة ما هذا لينا دغاش وقوقو دمر تغي لينا لونكو نحجوغا حزب عدالة دي دريال ما أنت دك حلالة هكو جوغا إلى عشان ايا وادت هي دغاشة وقوقو دمر تغي ما هادت كي نوني قو نحجوغا دك نوني قو نحجوغا حزب عدالة دي دريال هدي اجران ما رارجي وقوقت لوغا كاريا ما مرايليا حلبان قبيلة حلبان تشير سياسيين قويهانو مايرك واري مغالدة بربرا يا ابن اسيس كميدا وسودو ويهي تاغر ياشن كسو بيري حسبق عدالة يدريان كا اوعد سيدو كالي وحا ابن ادنكو يخدرين علي سيدي لو سودو ويهي تاغر ياشن كسو بيري حسبق عدالة يدريان كا اوعد وحانا شاييني كفر حسيهين سيدي لو سودو ويهي سلامر كان ايوم هاد علينا يهان مشارح مدحويني حسبق اوعد جمال علي حسين يقو وارنتا نكار لينا وحي دهدي حاكم واحد سلامي صار مليون إيه بغادي إيه وحال السوكو بكري قدرية خياب في عيدي دوس بكيتها قوان كيكيس بمضرها إيه عيكا قاتل كنتوني أحس بك كويسة عن ورابي إيه منشرع أحس بك إيشنير وقل أغوليهن جمال أحسن dambayntina waxa xafladaaso gunaanaday musharaxa jagada madaxweynenimo ee xisbiga cadaaladda iyo daryeelka aqoonyahan Jamaal Cali Xuseen waxaanu si kaliya laabo soo dhaweeyay taageerayaasha ku soo biiray xisbiga oo waxaanu sheegay inay u furan tahay isla markaana oo xisbigu yahay xisbigoodii cid walba oo daneynaysan inay ku soo biiraan xisbiga cadaaladda iyo daryeelkana uu furan yahay sidoo kale waxa uu dhaliil soo jeediyay xukuumadda madaxweyne Siinaaye iyo komishanka doorashooyinka qaranka Maxamuud Cabdiraxmaan محمود فانتاستيك ترى فيش كعالمية صومالي كيبل ميالة هرقيسة